مالک ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے رنگے ہوئے سیدہ پاک بی بی عائشہ صدیقہ، آپاں کل مومنیں دی اماں سئیݨ فرمیندی ہے، ہک واری میں ݙٹھم جو میݙا ابا سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، فرمیندے عادت ݙٹھم انہیں دی، جیڑھا صحابی آوے خدمت تاں کریندے ہن، لیکن ہر ویلے چہرہ علی دا تکیندے ہن۔ سبحان اللہ۔ اے کون کرݨ والی ہے روایت؟ حضور سئیں دی گھر والی ہے، ام المومنین سیدہ عائشہ۔ فرمائنے، میں ہک دفعہ عرض کیتم، مٹھا ابا، عجب رنگ ݙٹھم، جیڑھے نبی دے دیوانے امدن، انہیں کوں روٹیاں وی کھویندی، پاݨی وی پلیندی، خدمت وی کریندی، حال حوال وی ونڈیندی، لیکن جئیں ویلے ݙیکھاں چہرہ ہر ویلے علی دا کیوں تکیندی؟ سبحان اللہ۔ آکھے میݙا ابا، آکھے بی بی ایویں نمھی تکیندا۔ میݙے مدنی کریم فرمیندن، النظر الی وجہ علی عبادۃ۔ فرمیندے لوگو، کعبے دا طواف کرݨ وی عبادت ہے، قرآن دا پڑھݨ وی عبادت ہے، نماز ادا کرݨ وی عبادت ہے، علی دا چہرہ تکݨ وی عبادت ہے۔ میں جو علی دا چہرہ تکینداں، اپݨے رب دی عبادت ٻیٹھا کرینداں۔ صحابہ آکھیونے، ہاں یا رسول اللہ، علی دا چہرہ ݙیکھݨ تاں عبادت ہے۔ سئیں میں بے خبری اچ ٻیٹھوں۔ علی سئیں ایویں لنگھن تے ہݨ چہرہ تاں ہا اوݙے تے اساں کنڈ ݙٹھی، انعام تاں نہ ملیا۔ فرمائنے، نا نا، النظر الی علی عبادۃ۔ فرمائنے، علی سر کنوں لا پیریں تک علی دا ݙیکھݨ عبادت ہے۔ سبحان اللہ۔ ولا ہݨ پچھو نا سئیں، او تاں خوش قسمت ہن جنہیں علی دا چہرہ ݙٹھا۔ سبحان اللہ۔ اوہی خوش قسمت ہن جنہیں علی دے قدم ݙٹھے، جنہیں علی دے ہتھ ݙٹھے، جنہیں علی دی کنڈ ݙٹھی۔ اساں تاں 1400 سال بعد آوݨ والے، اساکوں تاں کجھ نہ ملیا۔ فرمائنے، مونجھے نہ تھیوو، میں محمد دا فرمان ہے، منیسے اوہو جیندا کامل ایمان ہے۔ ذکر علی عبادۃ، علی دا چہرہ تکݨ وی عبادت ہے۔ میں آہداں علی دا ذکر کرݨ وی عبادت ہے۔ مسلمانو، تہاں خوش قسمت ہیوے، اڄ ذکر علی دا ٻیٹھے سݨدو، ایویں آکھو عبادت رب دی ٻیٹھے کریندو۔ سبحان اللہ۔ علی سئیں جیہی شان دا مالک۔